تهي مركان سايرو باستولد بابا أفكر لك أجلي سياها هي فريسو هي كرسي يروح الكاسان فريستو هذا كوري وي كب كب وي باره وي صدق وينو أبل هاي هالكاية ها استنى تقول وين وينه سنو وي تبي وي وحكي هلا نبقى بليك هي قبل هي أسلم تقول لي تريسكي هي وتقال كيس 77 ها شو دريس واب هي توبيا كي وحي طاوض يعني كل سؤال واضح قريب كروك من البرامج كيني وهاي شوف وقريبتي لبعض عبد الرحمن ظاهر عيناشة يا إنه شو جا وحي نمر إنه يدو أول قبتي لكن أي نو أي نام فه فاهم قاب كل لو قبتي نوح هاي تاريخ دنا كون يسجل بقول يو سديت إن يلحدي بشي تشين وري بلوجي دي بهدولي بقى صدو يشجع وكلا إنه يجمع هاي بابن وبدنا يابو شجع عبد الرحمن بركا إن شاء الله انتهي وحي كسي فهفا سنة عبد الرحمن بردين عبد الرحمن بالورن سيدا الشيكتا وريسكو هل كانت سوينو مري سيفي عام قفك بلادنا كنت دي وابشرو وحيابو كتيكرا وي وكاهرو بات دي ميلو إنا كتك تقي تدك مقا عيدو دا قورن قار دم يسترين سا يقار عن دي اللو بيويتر وي تانا وان دي كعود الطاران يهدي عن كتكوين dadka qaar waqti muddo dheer baad ay laga joogay way halka magacyada hore waxa aan soo qaadanay nimankii hawsha aniga ay gula jiray way ruxsnay qaar kood magacyo aan dhameystiray laakiin ninka daabil abdurtaaq daabil magacyo soo dhameystiray baan doonayaa inaan sheego halkan ka sheego si fiican waa abdurtaaq cilmi geede oo daabad ku magac dheeraab u ahaa waxaa kaloo isna aan sheegayaa inankii jirotihii marka dambe hargeysa gudaheeda aan kaga soo qaaday gaariga colaad magaciisa ku koobay allah u naxariistay labadoodaba colaad jaamac gacanlobu ninkaasina ahaa waxaa kaloo iyagana aan magacyadooda dhammaystiraya kuwii aan operationkii hore markii gaarigii Prince Barasak. I know Sura Gilwi. Ha. Colonel Kid and Era Hyatt is half of the Hain and Tashkiri. Ha. Or Midnight Sitin. Uncle Shagamina Awi. Ha. You're going to want a mystery. Sifia. Or Sitin, Waha, Sitin, Ahmad Tafle. So wouldn't tell on Haristo. I will let the war out to the Roy Mikaba. Chuga. Way. Interesting to my idea, Mika. The Mister Code, yes, I do. Ha. And Kashigi. وانا سورة قال قارب دونو يلو سري إني اترى وي سيدا الشيكتي ورئيس قدو وحينو تشوغي مركي هاولها وليبا مركي نصوغا قابلنو وهاول قلقي آنقالي وقبتك وي ايوها كان دمب وي ايان عدق ايو آنقا ايو وحنا الوقبتي عبد الرساق دابد هاي ونكا يمك مقعيس عن صحيا عبد الرساق يا ايان iyo nin kale oo isna dhintay oo muxuu ahaa Axmed Maxamuud Maxamuud Naag ayuha way Maxamuud Axmed Hurri sax oo isku isloo yaqaan way labadoodu buu dhintay Allahu naxariis waxa kale oo isna ku jira hawsha Turtur oo Turtur Abakar Saciid isagana magaciisa saasaan sax ku dhameystiray ninka kale waa Cabdiraxmaan oo magaciisa labaad iyo ka saddexaad toona maayo laakiin nolol baa kuuga sax intaasi horta qabashadu ahayd waana lagu qabtay labadan askari ciidamada qaban oo anigaa gooni ula xiriiri jiray labadan kalena adiga ku anagaa duu gooni wuxuu saasaa connectionka iyo xiriirinteedu waxay Barso hawshii deesay loo soo galay halkoo soo garinay waxa aad waan ka sheekeynay si fiican kulamadeedu oo dee may badnayn Turtur baan gurigiisa laba galbood ha aan yar wada fariisanay way qoloyinkan kale Cabdirsaab Daabad iyo isku isna iyagana gaar baan iyaga dhowr jeer wada kulana marka qabashadii markay soo gaadho hawlgalkan guudnimo ninka ka madaxda ahaa wuxuu ahaa Mujaahid Maxamed Kaahin wasiirka arrimaha gudaha ee imika okay ayaa operationkan hoggaamintiisa ilaa bilowgiisii
كنا لغو قبنتون كنا لغو قبنتون واي إلا إيو تدمات كيسي كيساقا هاوشا توقايميني واي او دير دبا ايو مركا دي حفيسك قودة ياسان مناها مركا سانكو صوب العملي وحكولان يرحو سايا تيرمان كي ياسان محلقا مدحويني هوري محمد أحمد سيراي صح ترتارن و تدارن كيو قدن بيو يساو ترتارن واي isaguna maskaxdeeda wali ha runtii ku jirta xaqiiqo wali ba kalmada ingiriisi uu isticmaalo haye markii uu dambeeyay gacanta inta saas u qabtay ha ayuu yiri the more your secret is the more you win okay inta sirtaadu tahay ay guushaaduna ay tahay way kalmadaana wali maskaxda ku hayaa oo qofku intu sirtiisu tahay bay guushiisu ee noqon karta waa mid xaqiiqa way adigu hawsha waxay socotaa waxay soo gaadhay qabashadii way koor saddexdii habeenima anigu gurigii halkan birtii xagteeda ku jira reerkuu maqnaa aabo iyo hooyo iyo caruurta dhammaantood waxay ku maqnaayeen oo sidaa markii dambe aan dareenka markaan si wax isu geeyay aabo nin military ahaa hawsha jiro in badan nin ciidan ahaa oo dagaalkii labada adduunka galay waxbuu dareemay bixideeda intay xaggaa tegiyo soo noqoshada iyo dhaqaaqaaga markaa wuxuu reerku xadka ka sugeeyey wuu tallaabiyo aadan waraaba agteedu geyey maa ciyaalkii dhammaantood gurigii oo cidlo ah oo ina yaroo habro wadaagna ay joogto ayaaban ugu yimi markaan anigu aan soo galay dabada gurigii baan anigoo jooga habeenkaana aan yar wax yar dareemay qudheyr oon siri wax dhegaysan doontaa uu yaroo noo franceka akhristay ilaa saddexda habeennimo waxaan dhegaysanayay wax guuxiyo waxyaaba noocaas xaggan beer baa naga xigta waana meel madow halkaan muskaayo xaggaasaad ka tallaabi dad dhaqaaq iyo guux maqasho ayaa aniga taladaad ku goosta bal ii soo yeerjeed aa iska seexanin dabadna markay saddexdii toban weli soo jeedo ayaa saddex koor guriga albaabka la taabtay albaabka dhow dhow saddex koor saa loo garaa inanta yaroo maqsin kale hurudda waaba hurdo weynada habeenkaa wax kiciyo mooyaan way wayno insha allah iminka way joogta way ayaa kacday way ka furtay fag xay wax halkan ii yaallo alaaba ha warqad yar ha oo Jabuuti laga soo diro inankii aan ka sheekeeyay Cabdiraxmaan ayaga state Jabuuti joogi oo soo diray ha oo laakiin de si erayada ku qoran ha ay si afkarasho anigu aan iska fahmin ha ay tahay waxa la su'aalayay waxa ay kaas laakiin waxa ku qornaa magac Rashid Xasan Kuub haye oo lagu soo hagaajiyay marka warqadaana barkinta hoosteeda ay ku jirtay ay ku jirto oo ku iloobay gurigii adigu way soo galeen markaan daahi yara saa u qabtay Ilyas ninka la yiraa ee baadhi ahaa markaa nin xidigleela wax xidigle waxaa mooyaan ayaa ugu soo horgalay haye daahi markaan saayro baastoolad baaba afka laga geliyay sidaa ahaa haye fariisto haye kursi yar halkaasan fariisto adigu gurigii way gab gab way baare way sanduuq weynoo aaba lahaa oo halkaa yaal ha sanduuqdu waa weyna sanaa wii jabiye way waxaa ka heleen ba qabaleygi haye qabaleygi asalam tuxudna triski haa haye oo dagaalkii 77 ha show dress uu aab haye de Ethiopian kii wixii haye ayuu hayaan badan shaqul ku lahaa way muu hayn kuma nool leekeen yaa kuma nool leekeen de adigu wuxuu dirayska caadiye marka adigu aabo qiyaastay wuxuu soo qaataa bumbu leekanay aabana de isku saay smaynaa haa maabkii kuma leekay aniga haa okay waa bayaabin waxa ninkii dirayskiisa u sida haye intay soo qaadeen oo labadii isku joogi isku joogi ninkii wixii soo dhanba u sida ma dirayski u sida waxa say lahayd adigu warqad yaray oo helay
مركي حالدي مور كوشرتو يا مركي اسكتك انت اسكتي استعمال كودما يعني وسن كتكي واحد سويتيني سانتا شو شوابوت وسكتنو كتشوابيس وحبذن بين سويتيني مركي تموحان مسكحي صوتورتي قريهن هدي هين كواغي عاد سيدتي هل قال الله حاير برجع أيها وحكوت عليه السلام وصلا صوت طبعا لابد إن نعرف وليه من عكس تبعه وشيء تيبان صوته هذا يقول 15 كيلو منت أن كوك يا سبوا دمي هذا الكي أنا كان سيربان أكتو سالسنة شو قلت ما بتشرو وح السنة ما طبعا وكوت الله ما بتشرو وين تبين أنا لقى سكو كلسون أيان جواب تسي أولي واحد شاكت الدليل المسؤول دعفنا واد مرت هدي أنا هوب كانوا بقولوا كياشو بدنا حريص هيك اللي بركا يبتك هدي أنا كويه هنا وهاي أنا جالس على شاكت وين هدي تاك بحاني قاعد يبكي استهي قاعد تبع هذا هو بركي ما ما هير بو كم ما هو سو ما له ترى هذا وين وين إلا اللي كورعه ندوس على كمارك والله هذا ميت حقا ثانيا الباب عسكري هبل واحد صوصر عقد بداروية شو كانوا وحقولا بالمشي سنة 12 سنة 12 منيت غير مخلوق انتي ليك بهتين تبي بعدي وهذا الكي نوعي هرو هذي يعني وقاعد يقول أتكيني يقول لي أنا قلت أمريكا وانو بين هبكنا أنا هبكي هاي لكن السوق أمريكا ورك ما هي يعني مركو دم يستي أيوه كينا صار نقد عسكر بيقولوا محبوس كي وردي هي فرح أيام مقر تبدأ كأحنا نقول إنه عبد بدارنا أنو هاي هل كي بات بات أنا تجواب تي أكلو لأنني وحق بانة عبد بدارنا أنا لهين وكنا هو بكي هاي لقى أحمد هذا هبن كا مال هبن كا وياي قال إن كي بوقينا عبار بصايا هاي تبدو حيل كعلي ماشيسي هبين كلام وحسمي عبسي كلين مال هول وين وميس وين يساوي الله حررها ساوي سورك سين ولمن حب وين ومدنا يفريا وعن سري ملاد بتشوفين تقار كا كان أيسا غوركس هذا سكولك سو شيء أنا كتير دي يدو حرم بحال كان ليسو تاي الباب تبدنا هذا أيوه لا هلا يا قلتنا أنا جاي لا هلا ماي بس أنا قرن كوجش قيسا بس أنا مش عارف كوقعة معين كنا أقول هذا لو ده نوع عصو عنا أيوه يجي لا هلا وحكلو تبدنا مركو هذا الكي عنا أنتو ده ما يبوري ساعات كتب أما إنك ويل كاير وميت كيس هالك سعرني أما هو كي لا بد أمد وين أنا نكوي ما تو قف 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 كرب كاب يقول دفتو بحال هبنا نوع عسه هدو عبس كلينتا أيو سمي تبعت قلوا يكيبان سكوت صاحرناي كوت سهل كنا يده هذا فريسو يقولنا سيدي أكلة يده هذا أمر كنا لسيا وضم غلسة أنا أقول أمر كات ليها من فولي لنا هذا يقول سكون نقو مساعدة الله تشو وأنا أور بهاي ستة أما هو كيبان نور شيء أما سدو يلبن يلين سدو نفرين ساسي كوع العليانو كل بساعة دي بيهنا وعاكو هراي نص ساعة وعاكو هراي عينك طوان يربا كو هراي شام يربا كو هراي ناك ساعة دي بيهنا ماتي جبن دون نمكي تو قص قص لين اي فلاس شاهو هالكن تالي من بي كوب عطيه سيقو شبين يدي بي كوب كيبان عبي تبني سيجار كمال عبتها حبيت سكارين ويدي بي. أنا أقول سلام الله وحي أي مركز سمينة يعني. أي سمينة يعني. حبيت أي سكارين سكعب تبين أن مركز عندما يستبعي إلى هذين قول كي سيكو علي قلت لبضاك حلي أي أحد لبضاك قوربان كسوق عضاني أحمد عدن باردي وسميني تبينتو وحكلو يولي وردي هي أنا كقول كيكا
هالكانا نفس بوسمية إن سكوش مر كانوا بهذا ما يرشى إيوه وثانا إيفو ضايو يعني هذا قال كانوا بغير تشي علاسكي وقتي أيام كسير تشري أنا بقول مر كان نفس كوش رأي سلام الله هو كي بس يداسا لبواي أيها با كور بركنا وانت قدير ساوي يقيم بو حركة نمان كربع اسميرون ومشي كل كلية تلو ما انت محاجة له مع قاني قاسا كتري هو كبال الصوحرة هذا قول يسوى صارة ميس كي مهبين كيف دي وصدا كربع استي اوريك سنتي هو بكين هل كي يالي احمد هذا كرسي هل كان وفدي يوم مد كسهور تشيدة احمد هذا ايا انا سوكرو لي فريسي تبعنا وكنا هل كانوا يالا احمد هذا وهبي مركا وقصلي عبد الرحمن اسكور واخير مركا سوريين هو كان ما قرنا سا مركا اكيد يو ميري يالا يلوغ يو ميري يالا وحي وديال تبعنا تهاوا اكي ما عليك واس سركون ما قرنا سا ولوغي سانو ما كو ما قال وقصلي يا كلبا انت قرأك يا ساو قاضي ايو هلكي لوحي راي اسلمتي مكرنس ايو فرت صار سيرا عبد الرحمن هبكي هبكي هبينكي ما هبكي هبينكي ما بلاد ويا هلك ما حكو قران سن ساغو ما سنت اسلم اسلم حاهد تو ور معارضه كسوري هبكن بلاد ويا هبكي هبينكي ما عبد بدار نو جوغا ور عبد بدار كي هبينكي هورا ولها وجوغا فرحل المقيه فرحل المقيه شنو وجوغا هي يعني يا بلور لما حكوا راما ما مركا ابن كان مسخخديد وحي سير ويديس هدي انا عبد بدار يا وحاسي جوغين يا عيد كلا يا ادو مرخاتي كلا ميش تاغنين احبا بلورتا بلير صوت هذه يريدو هاي تبنا وكا عبار مركو يسوغو وسقوس ليا ايو تبنا يري العبد باروي عبد باروي ما لي عبد باروي عبد بار بالكن سو يستاغي تبنا عبد بار با استيد من كي لا قري مركان هوري قري ورتا حمرو بلغا سوقت عبد بار استيد لا تن عشك كتب قد كي هلكاسه جيل عمال ولا سنه قد سس قد كي عرف حبيبي ورنتي قد كاسا لو سو ردي والله صار صار الطيارة تهلك أنا قصو تشي تبعت يمكن أحمد هذا بارست يسوح في ليان وكويري عبد الرحمن طاهر نوان هين نهوب كنا وان هين عبد بارنا سود استيت مكيس كوك علي وحو كوك قرنا كوك قرت إن أنا أنا جهوب كا ورك ما هيو منان هوش هوب كا لو قبنا يو وري وعلو ما هين شاد بانا لين أنا جو دي مودي وسودو قرتي ما قرنس باي هبين كان سوما لا كلمي هبين كان جاد بان مودي مركان دبانين اوغادي وحان انو هبي هينا ايون بانين اوغادي لكن واخ لوو قبانيا تونا وسودو استيب انتي ابو اسنا اخري انتي اخري يبا وي هي كور عبد الرحمن انا قوم وري كو انكي اادو دا كارين غاساي ما مقلي هذا الكي دو كسير كرو قاد عدكو وكعلي كرو بو قاد عبد بارود انت اللاون حرست يساقبا تبنا عدكو بكور يور قادي مركات دبان قو انكار ونفق شو ديسكو هاي سوا حنو هبا وحيو دانا محادكا حمر من حمر اكو تري حوا واتري ما اصلا وحنا نقا سيدنا محاك لا وراد هايسا وهي هو سحبير عبد الرحمن انت محاي انت كودي قال سانو واسحو هالكا يري السلام ترى يا وأنا أقول لك أنا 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 هذا اسكو سو درويد انا ديكو تشريميس معنى وحكو ويدي مسقف بدون سناد الشان
ها بريش ما كتشر يقول أنا أوكي هقول لك عدة لدلي عدة لدلي أوكي وين ما حيل هذا كبر كبار كل عصبته وين إمك كمال تشرين لكن هذا بس كل صوترته وقت كتشر دون سياح قال لك شو بدلي تي سوا حلا قصو بدونه كفرته أوكي وين لكن مدو مركات شو بدأ ماشي وين أنا قهرت يبغو شو وين تبى مد كل هذا كيف دي وصلنا كورنايلا أو مال أنا وصلنا أنا قصدت هذا يد وصلنا وكان يقولنا أنا وين وقرب ميرتي أيان الوار كم بام وقاري أروتها أيها كا سلك هرتي سفاه وصل الله بالك سايب لبعدين نكمل هذا لبعدين لا هوش أنا كوتشي أنا لون حارس مد كم بدا الوار كم بام بخارجنا بس كات كلامش وين يا وين بدنا هل كمان فعلنا ركنا محيي وي كان محيي وكان خارج وي يعني إلى رود أقل من ها أيام نسلك كرام وي كي بايجيري وهل كم فدية أنا قم بكتشري هاي بدنا وحنكو رجع رجع للدوري هذا كم أتى وي تبدنا وحين ماشي في ديوردم ها والله يكون قصير وي إلا أحد هذا كي بعندو عصاد وي رجع للدوري لكن هذا كم أتى مان وي شب سنوامس وي تبعت انتي كدن بيسي تي وحوغا باردو كلو ويديو وحاضو ويقو أتكاون قارقا وي قارقا سوسوع للي قارقو هبكسيني وي تبعتو حان وشاقا افويني هبكت دلية سكوريو ويتمر كوربا فلاقا دا هام قرانس ها ايان كوشاقا انو وي تبدأ نمرق لبعض عشوا مالها كل مقرعة وركعة وحصور ورئيستي يهدنا هبين كده بيجي وين تنوب كلها يا مقرنس تنوب حيولي عبد الرحمن ونين فلاجة وكوتربان وندرك بس سوقي لين تري هوب كل سوقي نوع كل هذا مهوب كنا فسح ويه طلق واي ما يبود تلعب هذا كوتربان بان السوسر ويادو حلو رئيستهاهم تمرها جاي استباها جيو تهرك يسوق السوق لمان سوق هوب كان سيد تبعنا حتى أنا أيامك خلوك مغلا ويا ره حتى شو قاري هو رجستنا وحيه هاد كوبح يحقاتها لما أنت تدوي تبعنا قاري فرحانه كيرش يال أيا الله سوتشيد حر تراف كذا أي عندك نبوة أنا كيقول، موتشي مالو ده، من قبل تجيب عن، ما قلنا مر كده، هل كانت قد حكى عشيشة، التلسك، كارجي مسوق أتو هل كان بديه، فرحان أمرك ما قلنا كارجي إلا قاضي، تاسو كبود يسكلو بي، لو أني أق بحسكوك، وهو كان سوق ليه كارجي سيل تشيت، ورا ما جاء كارجي كده سيل، إلا ديتي يسكا، ووكي. أنا وقوم أمور السنة بالفرحان وان دين كين دون وكانت بتو وهبن كان أي يار وسير كارجى عبد الرحمن وان هلا كارجى نوع عاس عين كاس نكى كارجى ودينا فرحان وان وهلا فرحان وقرت إنه هو كسوق لي كارجى السنة وصوص عارى أتقوم حال سلات كينس ها وي حد كنت فرنسا نكي قارقة وتيبا هاي إنه هاي ناب كحرين لكن مشا ملتريجي تبي إنه كان عري حد دو تا ستة قرطين هو كان مو ساق عادي هو كان مو ساق عادي هو كان كله ويدية لو هبي كنا ساسانو كم عمران وي وانو كتكي هذا نو ويجار هل كلها فرحان بنا هيا مقرنس هلين كاو فرحان كي دينانو هيو كتاس وحيري كارغة غير شبان كسوك حي وحانو دقناي حرية تراف كده وحانو نري أرين ترافكو حالة تراف كده لحرية ده ايا كارغة الله هيا لما تراف كده سوق قاضي لما تسوق دي مباي سوق جيدا مركا هدانو وحبي سكوغي محول بحصره هبين كان سؤال سويتي وحيري بالمت كلاي مكسوتي ومت كلاي واحد حيري تراف كذا
ترافيك هذا هيستها بلونو دربل كوي ماتو محي كود عدم عينتها تيدون كسويتية تدكي تر باقلسي يهر كاكح بالكاري كلام كسويتشي دوها كوي ماتو دربل كو تويد هبين كانا نوع عسان كوكراتنا كاري كاسو عاشيسو آد بيوغ سوير نغط أدو آخر كي كاري كيوالي لوري أنت أنت كده بيسوى مركز تشيل كان هاي أطول الحكم ما ينتهن لو حكم تشيل كان ده إذا أنا بلي وحقة بتكسي هاي أنا دير رومان كوهين تبي إنه حكم كي لا مدار ها وسحر تونا لكن كارجي شو بيكو هستين كل وري أنا مركز أنت لك سوق الله ها أيا أنا يا فرحان باي شلي إذا كان مركز مركز أنت دلك أنت دلك قلين أوكي والله إذا قبتي أنتي نكرني والبد سيل لو بادي لو بادي صاحب كيني أرنت هن فشلية كفشلم تاي والخبر نسقيه هل هو دبي ما هو هلا هو كبحر لكن ولكن ولكن لا تشتري والله إنك هسي هرتا إنك هسوي كودن بي حسابي أدق ما يصير سقيه أروح وحكم بدها لكن ما يدوم بحكم بدها وين لكن حسابي أدق مو أي لو تلعسي ولد العسي ولا تلعسي وين قال كي أي صو هكا صار ده حب تاسيلة يا أرلي قال أسمع تو صو كشي وين شدوا شيء بره ده حبلي كذا أساوير ما تنايس آخر عشان ما يش حساباتك هينا والله طلابة دير دبوا هكا لقبو هكا كله وحر راعي دير دبوا كله أقول إنك برجيت دم بوان سرقنا and 92 ayaan filay aan ahay oo hay'ad isweyd aan markaa joogno way oo tabatanaan waraaqo yar bal qor jiray la siin jiray yani priority gaar la siiyo qolada jahadinta aad xaq shaqada way oo ninka warqada yar iyo shaambada haystay isu cad goobaha markaa chairmanka way iyo shaambada ayaan in isaga hadii labada qof isku اسكوح نقضان اسكوح نقضان ها وحلا تحكي لي انك مشاهدك مشاهدك وي انك الشكل صار كود لكن وحلا ويدي ورقتي وحركه ان وراقها سنه اي ماشي دحيا عيان انك وحي سويتي هتي اد ورقتها رهيست واين شقنا وقت اللي تبدنا نقول سويا شي هور تاغ اي ابو يمي ستع عروره وانا قانو تالكن ما لنا كلا فوقي كبدي نويد مات ستيد عرورة رجاء تبدنا مركز سوري سيوحة سيرتا شقير بان سوهل عبد الرحمن وكبدي نويد تواتها دي ماتي مركز هاتان ورقاتا يرهلو عروتا بريس كودو انسو ساري تبدنا حيق سوال عدي منكي برقا هاو شاير الهم بسيه تيفيق عيال كي سوو دهر مري ووضا يرقا كاسايري ملاكو انكاس اترهدا وحاسو سميي وحاسي ملا ما فيعني عيال كير رات عيال كاد هذو ورقه ديريد ونو شامبدي يس عبد كوبي واسي شقدو كو هله ولي بشقو انا كسنو الا بورمه حاتيه دير باو كسور روح جلو كيما جرى خميسه يعني نكاس وركي سالك 98 كينا ها حاجي دي باب اللي كنتو سوودت الله ونحرست لا ونحرست وي كارغي فرحان دينك هاسي ugu wareeriyeen halkan ciidamada la geeyay sidii bay kula wareegeen wey markaan dalka soo galay ha isagana waxaanu kulanay farxaan wey farxaan baan sunnay wey maxamed kaahin baa wasiir kaahin كاشاندك كاشاندك صح وحكومه دي مركا عبد الرحمن عبد الرحمن عبد الرحمن سفيان احمد علي وانت مسعس للمركا وانت مركا ده وش شقين صح وش شقين الحكومه اوكي شقين وي لانه انه مو اسقو شركه جرى هلكن غودرك ها حكومه غودرك شر لو جرو ولا شر وينه مهمه ها ايام صاوا اغنو علي فرحان الباب ها ودي سوو مال فديو نصارك كان قارته إلى روح إلى أن لي بشوي
ortagu soo carodhow nooyib xawidkaah anagu markaa dhaqaaqnayo uu farxaan yidhi malaa dee shir bay ku jiraana maalin kale inuu iman ayaanu isnidhi baan u malaynaya oo sidaa uyo dhaqaaqnay isna soo baxuu noo yeer gobolkaale maxaa jira waxaa jira kuuniba waxaan doonaa dee ninkana gaarigiisa wakaa markaa farxaanba wuxuu soo arkay gaari yuudiya oo ciidanku leeyahay oo halkan xeradan burjaax halkan miinada yaalla oo wanaagsan oo fiican ay soo indhaindhayay soo sahansaday wuu isoo warramay markii hore waxaan dhihi saa saa jirto gaarigii waatii dee lala wareeyey gaarigii farxaan mid kale halkan ciidankii dee faqashku leeyahay ayaa xerada yaalla markaa waxaan doonaa dee ninkani gaarigiisi ku shaqaysan jiray gaarigiisi teebkareen iyo waxaas mjirin warqad yar buu la soo baxay maxamed kaahi wuxuu horta meesha ayaa haysta halka miinada markaasaa mudo waxaa haystaa luga dheere luga dheere ku qoray ku luga dheere ku wareeji gaariga udiga noocaa noocaas markuu dee farxaan adigu u sharxay warqadiina uu saxa udibadaa warqad yaroo kalena adigu noo qoro lacag yaro wanaagsan buu noo qoray laakiin lacagtii noomay suuro gelin qoladii maaliyadii wuxuu u noo diray horta lacagtaana maysin siday soo noqdo noo hayeen baanu iska qaacanu iska deg farxaana halkii buu gaarigiisii udiga wuu la tegay wuu kaxaystay sida buu weyn ku shaqaysan jiray qaybta dambe iyada waxa weeye markii jeelka qaabkii jeelka laydin geeyey jeelkii naloo geeyey maxkamadiina loo xukumay ilaa madheerada mar annagaaba ka dhacnay jeelka jeelka madheera marnaba markan dee maxamed cali naga jibi markaa taasinamar baynu intaana isku xiri doona daawadayaal intaa waxaynu ku hakinaynaa qayb kaloo kamida barnaamijkeena waa joog waa qaybtii labaad waxaynu halka kasii wadi doonaa insha allahu taxanaha xagga kamaradda iyo farsamada waa cabdirasaaq cismaan intii barnaamijka kamida la ku kulmi doono fii amaanillah.